Salut les amis. La déclaration que j'ai entendue des étudiants de la première année médecine dentaire et pharmacie cette dernière semaine et qu'elle m'a poussé de faire cette vidéo est guess. Je veux une très bonne note en biochimie. Je veux une très bonne note en biochimie, en cytologie, en physiologie et en anatomie. Aujourd'hui, on va s'intéresser à la biochimie. On va s'intéresser comment avoir une très bonne note en biochimie. Personnellement, je parle de la biochimie, la cytologie, la physiologie, l'anatomie parce que différentes des bonnes notes. Les autres m'adressent. Donc, la biochimie. Pour avoir une très bonne note, il faut avoir un très bon support. Personnellement, j'ai utilisé le support de Dr. Rouali. Dr. Rouali de la section D 2018-2019. Manifold le lien Facebook. Il est très, très, très simplifié. Ta Dr. Rouali, il est très, très, très simplifié. Mais nous devons faire les réactions de la glycolyse. Nous devons faire les primaires, les homères de fonction. Nous devons faire. Il est très, très simplifié. Il y a des supports, mais ils sont. Je suis compliqué, donc moi je préfère le support de docteur Rouali. Donc, on a une première couche. Je mets la première couche. Nous avons le cours de la couche. Bien, nous avons le cours de la couche. Tic-tac, hop, hop, nous avons le cours de la couche. Nous avons des notes. Nous avons, par exemple, le cours de la prof. دي نوت في الاخر تاعك كي تروح ما احكي من لو سيبورت تاع الدكتور غوالي دار اقرا منو الي تري سامبليفي تفهم واش كان يهضر البروف تفهم واش كان يهضر البروف تفهم واش لا رياكسيون اللي كان يهضر عليها با ليكزومبل لا غليكوليز تفهم على واش زعما يفهمك اكزاكتومون و بان فاسون تري سامبليفي دونك سي لا مي كي دوكا كي رانا فهم رانا قرينا درنا لا بروميير كوش تاع دكتور هوالي دوكا عندنا اون ايدي جينيرال خلاص عندنا اون تري بون اون تري بون ايدي دونك لازم اون فا باسي على لاكسيون ديريكتومون دونت ويست يور تايم ما تروحش تحوس على لي كي سي ام زعما ماشي تاع راح حوس على لي كي سي ام تاع لي زوم دي ديريكتومون لي كي سي ام تاع لي زي دي ام لي تاع لي زوم دي باش تكون افيكاس الكور قريتو نتا من الديابو تاع دكتور هوالي فوزيت ليبغ قراو مين حبيتو انا نهضر على روحي منين قريت Je partage avec vous ma expérience personnelle. Donc, le docteur Wali. Nous avons le MB 2018-2019. Nous avons le cours. Nous avons le cours. Nous avons le cours. Donc, hop, hop, la glycolyse. La glycolyse, l'insuline, la glycolyse, je suis là. C'est la dégâts, le catabolisme du glucose. C'est-à-dire que l'insuline active la glycolyse. Ou l'insuline inhibe la glycolyse. L'insuline active la glycolyse. Qu'est-ce que je veux dire? On a un flicissime. C'est-à-dire que tu as un flicissime. Donc, tu as une idée. Tu as une idée. Tu as bien idée. Tu as une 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 idée. Tu as دوكا انت خلاص راك حليت لي كيسيون ولات عندك اون فيزيون على واش البروف راهو حاب واش حاب البروف واش راهو حاب دوكا انت واش تروح دير في الاول كونكريت باش فهمت دوكا قرا بديابو تاع البروف لي دير سوجي بار اكزومبل في لابيوشيمي بروفيسور راف هو لي ريسبونسابل هو لي دير لي سوجي بروفيسور راف يعاود نقولو 90% يعاود لي زيكزامان نقدم ويزيد 10% مي كي تكون فاهم يجيك كلش يجيك سهل ليكزام تاعو يجيك بيان لازم تكون فاهم وكيفاش تفهم il faut apprendre des expériences des autres par exemple انا في لي فيديو تاعي درت par exemple la glycolyse على واش بازيت جي بازي سور زعما على واش كان على البروف واش كان على واش فهمت بلي البروف هو يحوس دونك باش دير باش تكون لا فيديو مليحه دونك جي بازي سور لو كور فهمت لو كور و indirectement basé على واش كان يحوس البروف دونك خلاص واش دير تقرا من ديابو تاع دكتور غوالي انا با بيرسونيلمون حليت ديريكتومون لي كيسيام نقرا الكون حلال لي كيسيام ديريكتومون
دونت ويست يور تايم، يعني نهضر على بيوشيمية، تروح عند لو سيبور تاع البروف اللي يدير السوجي تاع ليكزامان، بروفيسور راف اقرا منه باسكو قادر يدير حاجات ما كاش في لي سيبور واحد اخرين، خاطر هو لي ريسبونسابل، هو يدير واش يحب. دونك لازم تقرا على واش تقرا من الديابو تاعو خلاص دوكا، ودي دي نوت توجور دي دي نوت، ولا اكتب في الوورد، ولا دير لي ريزومي تاعك بيرسونيل، اي دونت كير، المهم خلاص. وعاود شاك سيمان عاود لو سيكري راهو في لا ريبيتيسيون، كل ما تعاود كل ما خير، عاود لي كيسيما، عاود قرا الكور تاعك كل سمانه، عاود قرا الكور، تقرا القديم وجديد، ماشي غير الجديد برك، ولا القديم برك، انت اتس اوفر، مبروك عليك.